سب توں پہلے تمام موالیانِ حیدرِ کرار نوں میں حقیر دی طرفوں جشنِ صادقین علیہم السلام مبارکباد۔ خیر مبارک۔ بس میں قصیدے دی ابتدا کراں جے اجازت ہووے تاں۔ قصیدہ حسین بادشاہ دی شان دا۔ ہک صلوات پڑھو تے میں قصیدہ شروع کراں۔ جہاں حسین کا سجدہ، ٻولݨا ہے میرے نال۔ جہاں حسین کا سجدہ دکھائی دیتا ہے، جہاں حسین کا سجدہ دکھائی دیتا ہے، وہاں طواف میں کعبہ دکھائی دیتا ہے۔ کوئی توضیح نہیں، کوئی تشریح نہیں، کیونکہ اتنا ٹائم نہیں ہے، دو شعر پڑھݨے۔ تیں بھی تو خونِ امیہ بھی چل رہا ہے یہاں۔ تیں بھی تو خونِ امیہ بھی چل رہا ہے یہاں، کیوں حسین تو انہیں زندہ دکھائی دیتا ہے؟ وہ جس مقام پہ آدم سے عیسیٰ تک نہ گئے۔ توجہ رکھݨی ہے۔ وہ جس مقام پہ آدم سے عیسیٰ تک نہ گئے، وہاں حسین کا گھوڑا۔ یا علی، یا علی۔ آخری شعر، آخری شعر بابا۔ ہݨ کسے دا عقیدہ اگر میرے نال ملے نہ ملے، میرا کوئی قصور نہیں۔ میں اپݨا عقیدہ بیان کرݨا چاہنا۔ کربلا دے میدان وچ رسولِ کائنات نے جیڑھا فرمان آکھا ہے، جیڑھا رسولِ کائنات نے حسین بادشاہ کوں لڑدا ݙٹھا ہے، رسولِ کائنات نے جیڑھی ڳل کیتی، اسے دا ناں شعر ہے۔ رسول بادشاہ نے حسین والے پاسے ݙٹھا ہے تے انہاں دے پاسے ݙیکھ کے آہدن، حسین جلدی